سلام كبرات تختاتل فيري خميتخون أبزلخم مو بدحنا سلام كتلو تسفرنا قبركو لومي بزعبا قداماي كنات عالمي يزلكم قريب زلخم تاريخ قداماي كنات عالم بفنجل جال سمعكم ولهم استفلا عليه مالت مزخونه زانتات تحويسو مزخونه تاريخات تحويسو أبجزي قداماي كنات عالم أب تاريخ بوليتيكا أمريكا يكون أب تاريخ استفلا عليه عبيت علامات روسيا يكون كالئ مساريخ تحويسي زلعال نحجي جنب حصر زبله بملو قداماي كنات عالم انتي يمثل نيرو مع سجميرو مع اسكت واريسو انتي يخد خيدو او وشتو نزبل بحصيرن صفوفنا جواب حزلكم قريب لخو سناي مكتتال قداماي كنات عالم كسب كلاي كنات عالم بقللو كنات عالم ويكا عبو كنات تباهيل يزفلق نيرو هيرنس هاكل استبهاله جرمناو تمرامار سنه هيوتن فلاسفانيو قداماي كنات عالم يلو المجمريا غزي السميو قداماي كنات عالم زبهال كاب شعن 1914 كساب شعن 1918 عامة مرت بزحات هاجرات أوروبا روسيا أمريكان استساتفوا لي إذا قداماي كنات عالم أما أخلاي مبرق أوروبا جميرو كنات عالم استبهال اللي مهنا دما نهاجرات أوروبا إسيان أمريكان أفريكان بغلطتان بتزاوارن بمدى إيكونومي زهاسين بوليتيكا وصعبينات ولسلازنا بروي أبزو كنات عالم استساتفوا هاجرات أبكل تعبيت وجلتات تمغي لوميو ناب كنات آتيو زوم كل تعبيت وجلتات تساتفت قداماي كنات زنبرو مالتي حيلتات ماكل سنترال باورسن حيلتات محزنات مالت الايس باورس بهالو نيرم ازي قداماي كنات عالم استبهاله كمزا عينت نمول عالم زناوصن بزحات هاجرات استساتفلون كاو حليفو دما ايكونومياون بوليتيكاون قلولاو زصعبن عالم لخاو كنات ككاد فلما يسلازنبري عزيز العالم بزحزرلو موتاتن قسلاتن غداتن ابل علم منبارم ابتكالاتن حزبنون بمدرن بايرن برتو دبداب زنبري أبتو كينات تساتفت زي نبرا جنكا أب تحت بعداو مجزعتتن ناب كينات زعتوا هاجرات أوروبا زنبراون اتو قدات لكيموني قداماي كينات عالم إذا مالت توينو منكل يخنتاي منكل مغنياتات قداماي كينات عالم زوم صعبة مسفحفح بعداو مجزعتي أمو دات هغلت عسر ستات مبل عسر تشعت خفل زمنن أما جمريا مبل إسراخ خفل زمنن هاجرات أوروبا مسفحفحن مقفحن بعداو مجزعتي عابهن قوتاس لزنبروم مقوياين مقوباتن ينيرو بمغنيات زدما أب كيدي زان هاجرات أوروبا أنا حد استوى نسألو بوزح ملكو عيرانيرو قال خابو فرنسا جرمانن أب قداي موروكو خلتا جزي أبشان شعات ميتن حموشن أبشان شعات ميتن عصرت حدن أم معرب أفريقيا تواريزهم نيرو روسيان أوسترو هنغارين أب قداي هاجرات بالكان نسقمن كبلا أبهل لخاتين نيرو سالساي دما إنجليزن جرمانن كلتين أب أوروبا بإندستريالا ومعبالز فلتا هاجرات أب قداي مسفحفح بعدا ومجزات أو أفريقيا ما خلا يمرأن علم لخعداغن بزملكت هلا لخت نيرو سلازي إذا حالات زبالة هاجرات أوروبا كمان محلاون هاجروا دليتن نمروين كابز نبر علامات بجسر بحدا ملك بعد وجزات يصفح فحنيرن بخال ملك علما وتهدر أو حيلن عغمن نقول بتان نحيا لانين مسرت زي جرمن زنبر حيل بحر خطت أنا آخر عاب عمام جرا حيزاتو إنجليز بحيل بحري تازه حيلة هاجر سلاز نبرت أزمت أنخار حيل بحر ناي جرمن عاب سجات حدير لا بصبع رايته تمساسال دما روسيا حدش سراويت بزمناو ملكو روخت أنخر جنبيرا بناي روسيا سوقم تدما جرمن حقوستي نبرتن بمغنيات محيالن متنخارون وتهدراو حيلتات بحر مدرن أمونغوتن حيالات زبالة زنبر هاجرات سنيت هيفترن ازم قلباتن محيالن وتهدراو حيلي بعد ملكو بخلو وغن دما مسفحفحن مقفحن بعداو مجزاتي نمول لعك قداماي كنات عالم منقلي مغنياتات يمنيرو هنصت وتهدراو اندسترين مسرتا وتهدراو محزنتن وان زمناو سلطنا وتهدرات من واح عاب صراحينير وتهدرات بزمناو اصوار كينات مولو تعاطيهم كلنا هاجرات أوروبا وتهدراو لعلنا عند غيانيرن جرمن هنصت وتدرنا خم بحال غيرو موسيدو مونيرو سلازي جرمن مفريات واركينات زغونه كروب اندستريز بحال فرنسا دما شاينادر اندستريز بحال نيرو مسفحفح بعداو مجزاتي ايكونومياو ربحان محلاون وتهدراو عامن مغلباتن بزبل مسمس مسرتاو علامه اوروباوያን يغبرو بزنبرو مغياين معلو امنغوم سفطرو سغاتاتن مترطاراتن نتوم حيلتات اوروبا ابكلتا عبيتن تصاباتن وتهدراو وجلتا الخطاي سوا بغيسومي مسرت زي تاريخاو فصامه فلما سلس هاجرات مالت أوسترو هنغاري جرمنن طليانن أبوان وغن ختحاجزا زغلن سلوس كيدان زبال وجله بشرن 882 عامة مرت مسريتان وعل دما تفراريمن نز وعل سلوس كيدان مالت تريبل أليانس بترطار زرايو منغسات إنجليزن فرنسان روسيان دما سلوس محزنات مالت تريبل انتنت زبل حبرت وتهدرا وجله بشرن 907 عامة مرت مسريتان ازم سرتا وتهدرا وجلتات أمونغو هاجرات جرمن مس روسيان فرنسان كوم دما طليان مس فرنسان زنبرو طرت بزبلة أن خطرن سجات نخنقس نيوم جرم من قصاص هاجراونتن بهرتنينتن نحيا لزخد الواني نيرو
ዝተወሰነ ሃገራት ኤውሮጳ ኣብ ትሕቲኦም ይገዝእዎምን የመሓድሮምን ካብ ዝነበሩ ውሽጢ ኤውሮጳውያን ዝኾኑ ነይሮሞም እዮም። ንኣብነት ኣብ ትሕቲ መግዛእቲ ኣውስትራያ ሃንጋሪ ዝነበሩ ህዝብታት ዩጎስላቪያ፣ ስላቭ፣ ቼክ፣ ሩማንያ፣ ፖላንዳውያን ወዘተ ካብ 1912 ክሳብ 1913 ዓመተ ምህረት ብዘካየድዎም ቃልስታት ድማ ስምዒት ሃገራውነቶምን ድሌት ነፃነቶምን ይገልጹ ነይሮም። ሰርቢያ ድማ ኣብ ውሽጢ ኣውስትሮ ሃንጋሪ ግዛት ውሽጢ ብዩጎስላቪያ ተታሒዙ ዝነበረ ትደሊ ነይራ። ኣብ ሰርቢያን ኣውስትሮ ሃንጋሪን ዝርከቡ ሰርቢያውያን ኣብ ሓደ ብሔራዊ መንግስቲ ንኽጥመሩ ነዊሕ ግዜ ዝጸንሐ ምንቅስቓስ ይገብሩ ነይሮም። ብተመሳሳሊ ኣብ ትሕቲ መንግስቲ ኦቶማን ቱርክ ዝነበሩ ህዝብታት ኣልባናውያን፣ ሩማናውያን፣ ግሪካውያን፣ ቡልጋርያውያን፣ ግብፃውያን፣ ኣዕራብን ካልኦትን ነፃነቶም ይሓቱ ነይሮም። ፈረንሳውን ነተን ኣብ 1871 ዓመተ ምህረት መንግስቲ ጀርመን ዝተወሰዳላ ኣልሳስን ሎሬንን ዝበሃላ ክልተ ግዛኣታት ክምለሳላ ትደሊ ነይራ። ይኹን እምበር ከም ሰርቢያንን ሩስያን ብሓደ ወገን ከምኡ ድማ ጀርመንን ኣውስትሪያ ሃንጋሪ ድማ ብኻልእ ወገን ተጎጃጅሎም ነቶም ደለይቲ ነፃነቶም ዝነበሩ ህዝብታት ዝድግፍሉን ዝቃወሙሉን ኩነታት ፈጠረ። ስለዚ እዚ ምስ ብሄርተኝነትን ሃገራውነትን ዝተኣሳሰረ ሕቶ ልኡላውነት ምቕባልን ዘይምቕባልን ከምኡውን ናይ ምድጋፍን ዘይምድጋፍን ተርእዮታት ንመንቀሊ ቀዳማይ ኩናት ዓለም ኣስተዋፅኦ ገይሩ። ኣውስትሮ ሃንጋሪ ኣብ ልዕሊ ሰርቢያ ዝወዓለቶ ኩናት ልዑል ፍራንሲስ ፈርዲናንድ ወራሲ ስልጣን ኣውስትሮ ሃንጋሪ ዝነበረ መስፍን እዩ። ኣውስትሮ ሃንጋሪ ኣብ ትሕቲ ብዙሓት ብሔር ብሔረሰባትን ህዝብታትን ጠሚራ ትገዛእ ሃገር እያ ነይራ። ኣብ ትሕቲ ኣውስትሮ ሃንጋሪ ዝነበሩ ሰርቢያውያን ምስ ሰርቢያ ብሓባር ኮይኖም ከም ሓደ ብሔር ንኽመሓደሩ ምንቅስቓስ ብሔርተኝነት የካይዱ ነይሮም። ካብዞም ስምዒት ሃገራውነትን ብሔርተኝነትን ዝነበሮም ሰርባውያን ውሽጢ ብሓደ ጋብሪሎ ፕሪንሲፕ ዝተባሃለ ሰርቢያዊ መንእሰይ ኣባል ሃገራዊ ጉጅለ ቦምብ ቦዝያን ብዝተተኮሰ ጥይት ልዑል ኣውስትሮ ሃንጋሪ ተቐትለ። ጋብሪሎ ፕሪንሲፕ ኣካል ናይቲ ብዳንኤሎ ኢሊች ዝተዋደደን ብሕቡእ ሃገራውያን ሰርቢያውያን ጉጅለ ጸሊም ኢድ ዝድግፍን ሓያሎ ሃገራውያን ሰርባውያን ዘጠቓለለ ዝዓበየ ውዲት ነይሩ። እዚ ብኣኽራሪ ሜላታቱ ዝፍለጥ ጉጅለ ኣብ ወታደራዊ ስልያ ሰርቢያ ብጸለውቲ ሰባት እዩ ዝምራሕ ነይሩ። እዚ ውዲት ቅትለት ዝተሓላለኸ ኮይኑ ስልጠና ኣፅዋር ዘይሕጋዊ ምስጋር ኣፅዋር ከምኡ ድማ ብሓገዝ ከም በዓል ሜጀር ቮቺስላቭ ታንኮቪችን፣ ድራንጎቲ ዲሚትሬቪችን ዝኣመሰሉ ሰርባውያን መኮንናት ዝተወደበ ኮይኑ ኣፒስ ተባሂሉ ይፍለጥ። ሰነ 28 1914 ዓመተ ምህረት ኣብ ከተማ ሳራጄቮ ቅትለት ልዑል ፍራንሲስ ፈርዲናንድ ተፈጸመ። እዚ ቅትለት ዝተፈጸመሉ ሳራጄቮ ዝበሃል ኣብ ኣውስትሪያ ሃንጋሪ ግዛት ሰርባውያን ብሔራትን ብሔርተኛታትን ብብዝሒ ኣብ ዝነብሩሉን ዝርከብሉን ቦታ እዩ ተፈጺሙ። ድሕሪ እቲ ቅትለት ኣብ መላእ ግዛኣት ኣውስትርያን ሃንጋሪን ጸረ ሰርባውያን ናዕብታት ተላዕለ። ኣብ ልዕሊ ሰርቢያ ቁልጡፍ ናይ ሕነ ምፍዳይ ጻውዒታት ተገይሩ። መንግስቲ ኣውስትሪያ ሃንጋሪ ነቲ ቅትለት ከም ዝተነጸለ ተግባር ዘይኮነስ ከም ኣካል ናይቲ ምስ ሃገራዊ ህርፋን ሰርቢያ ዝተኣሳሰር ሰፊሕ ውዲት ይርእይዎ። እዚ ኣረኣእያ እዚ ኣውስትሪያ ሃንጋሪ ንጽልዋ ሰርቢያ ኣብ ቦዝንያ ንምግታእ ተወሳኺ ተግባራት ናዕቢ ንምክልኻል ዝዓለመ ኣብ ልዕሊ ሰርቢያ ትእዛዛት ኣውፅአ። እቶም ንሰርቢያ ዘቕረቡ ትእዛዛት እዞም ዝስዕቡ እዮም። ጸረ ኣውስትሮ ሃንጋሪ ዘካይድዎ ናይ ጽልኢ ፕሮፓጋንዳ ደው ከብሉ ኣንጻር መንግስቲ ኣውስትሮ ሃንጋሪ ዝንቀሳቐሱ ሰበስልጣናት ክባረሩን ዝብል እዩ። መንግስቲ ኣውስትሮ ሃንጋሪ ንዝተኻየደ ቅትለት ልዑል ኣብ ሰርቢያ ኣትዮም ክምርምሩ ምፍቃድ ነዞም ዝቐረቡ ኣገዳዲ ትእዛዛዊ ሕቶታት ብመጠን ሰርቢያ ተቐባልነት ብዘይምርካቡ ብ28 ሓምለ ኣውስትሮ ሃንጋሪ ኣብ ልዕሊ ሰርቢያ ኩናት ኣወጀት። ሩስያ ድማ ንሰርቢያ ክትሕግዝ ተላዕለት። ጀርመን ድማ ንኣውስትሮ ሃንጋሪ ንምድጋፍ ወሰነት። ነዚ ኩነታት ወተሃደራዊ ኣስተላልፋ ዝተዓዘባ መንግስታት ፈረንሳን እንግሊዝን ምስ ሩስያ ተጸንበራ። ጀርመን ኣብ ልዕሊ እንግሊዝ፣ ፈረንሳን ሩስያን ኩናት ኣወጀት። እንግሊዝን ፈረንሳን ኣብ ልዕሊ ጀርመን ዕላዊ ኩናት ኣወጃ። ስለዚ ኣብ ክልቲኡ ዓበይቲ ወተሃደራዊ ጉጅለ ተመዲበን ዝነበራ ሃገራት ብቐጥታ ናብ ኩናት ዝኣትዋሉ ኩነታት ተፈጠረ። ኣብ 1914 ኦቶማን ቱርኪ ምስ ሓይልታት ማእከል ክትጽንበር ከላ ጃፓን ድማ ምስ ሓይልታት ምሕዝነት እያ ተጸንቢራ። ቡልጋርያ ድማ ኣብ 1915 ምስ ሓይልታት ማእከል ወጊና ናብ ዙኺናት ብዕላ ኣተወት። ጥልያን ምስ ሓይልታት ማእከል ግንባር ፈጢራ ነበረት። እንተኾነ እዚ ኩናት ተወሊዑ ምስ ተወዓየ ግና ኣብ ግንቦት 1915 ምስ ሓይልታት ምሕዝነት ተጸንበረት። ቀዳማይ ኩናት ዓለም ብኸምዚ ዓይነት ኩነታት ኣብ ማእከል ናይ ኤውሮጳ ሃገራት ተጀመረ። ሃገራት ቤልጅየም፣ ሰርቢያን፣ ሞንቴኔግሮን ድማ ምስ ሓይልታት ምሕዝነት ወጊነን ናብ ዙኺናት ኣተዋ። ኣሜሪካ ንልዕሊ 2 ዓመትን መንፈቕን ገለልተኛ ኮይና ምስ ክልቲኦም ጉጅለታት እኳ ዘይወገነት እንተነበረት ድሓር ግን ኣብ ወርሒ ሚያዝያ 1917 ምስ ሓይልታት ምሕዝነት ወጊና ናብ ዙኺናት ብዕላ ኣተወት። ኣብ ከይዲ ኩናት ቀዳማይ ኩናት ዓለም ብሓፈሽኡ 32 ሃገራት ዝተሳተፋ ኮይና ከለዋ ካብዚአን እተን 4 ሃገራት ምስ ሓይልታት ማእከል ዝወገና እተን ዝፀረፋ 28 ሃገራት ድማ ምስ ሓይልታት ምሕዝነት ዝወገና እየን ነይረን። ምስ ጉጅለ ሓይልታት ማእከል ኮይነን ኣብዚ ቀዳማይ ኩናት ዓለም ዝተሓወሳ ሃገራት ጀርመን፣ ኣውስትሮ ሃንጋሪ፣ ኦቶማን ቱርክን ቡልጋርያን እየን ነይረን። ምስ ጉጅለ ሓይልታት ምሕዝነት ኮይነን ኣብዚ ኩናት ዝተሳተፋ ሃገራት ድማ እንግሊዝ፣ ፈረንሳ፣ ሩስያ፣ ጃፓን፣ ቤልጅየም፣ ጣልያን፣ ሰርቢያን፣ ሞንቴኔግሮን ኣሜሪካን ዝርከብዎን እየን ነይረን። ኣብ መወዳእታ እዚ ኩናት ሓይልታት ማእከል ተሰዓሩ። ኣብዚ ኩናት ካብ 20 ክሳብ 22 ሚልዮን ዝግመት ህዝቢ ሞይቱ።
ካብዚኦም ካብ 9 ክሳብ 11 ሚልዮን ዝግመቱ ወተሃደራት ካብ 8 ክሳብ 13 ሚልዮን ሲቪል ብሰንኪ ምዝ ኩናት ዝተኣሳሰር ጥሜት ሕማምን ቦምባታትን መይቶም ጠቕላላ ውግኣት 21 ሚልዮን ክኾኑ ከለዉ ጠቕላላ ዝጠፉ ወይ ድማ ምሩኻት ኩናት ድማ 7.7 ሚልዮን ይኾኑ እዚ ኩናት ንደቂ ሰባት ጥራይ ዘይኮነ ንእንስሳታት እውን ዓቢ ትራጀዲ ነይሩ ኣብ እዋን ኩናት ኣስታት 8 ሚልዮን ኣፍራስ መይቶም ኣኽላባት ብነታዊ ተኣሲሮም ናብ ድፍዓት ጸላኢ ተላኢኾም ከም ዝፍንጀሩ ተገብረ ኣብ መንጎ 1914-1918 6 ሚልዮን እንስሳታት ነቲ ውግእ ኣገልጊሎም እቲ ኣብ 1919 ዝተኸተመ ውዕል ቨርሳይ ንጀርመን ኩሎም ባዕዳዊ ግዛታት ኣስኢኑ ወተሃደራዊ ገደባትን ከቢድ ካሕሳን ሓዊሱ ከቢድ መቕጻዕቲ ኣንቢርላ እዚ ውዕል እዚ ምስ ካልኦት ድሕሪ ኩናት ዝተገብረ ስምምዓት ንሃገራዊ ዶባት ዳግማይ ሰሪሑን ንሃፀያዊ ግዛታት ኣፍሪሱን እዩ እንተኾነ ግን ንመጻኢ ግጭት ብፍላይ ድማ ንኻልኣይ ውግእ ዓለም ዘርኢ ሓሊፉ ኪኖ ዓውደ ውግእ ቀዳማይ ኩናት ዓለም ንዓለም ብዓሚቕ መዳይ ቀየራ ንጉሳውያን ስርዓታት ናብ ውድቀት ከም ኮሚኒዝምን ፋሲስትን ዝኣመሰሉ ሓደሽቲ ስነ ሓሳብ ክለዓሉን ኣብ ሃገራዊ ስልጣን ንኽቕየሩን ኣስዒቡ እዚ ኩናት ደቂ ኣንስትዮ ኣብ ሓይሊ ስራሕ ሓድሽ ተራ ስለዝተፃወታ ናይ ሕክምናን ቴክኖሎጅን መሰላት ደቂ ኣንስትዮን ምዕባለታት እውን ኣበጊስ እዩ ቀዳማይ ኩናት ዓለም ኣዕናውን ለውጢ ዘምፅአን ፍጻሜ ነይሩ እቲ ንኩሉ ኩናት ዘብቅዐ ኩናት ተባሂሉ ክፅዋዕ እንከሎ ኣብ ክንዶ ግን ንመጻኢ ግጭታትን ዓለም ለኻዊ ዘይምርግጋእን መሰረት ኣንቢሩ ሓሊፉ كبرات تخاتلتم فيري لوم حزلكم قريبا زنبركو بزعبا قداماي كنات عالم بحصيرو دس مدبينيرو نزي فيديو انتفتيكمو اب كومنت كلتا لكم صحافو ليمو ابز قصلكا خلاي كنات عالم بهمز حصر زبلا جواب نباهم قربو قالنا تغوز فيديو فتيكم تكون تسفانا غبركو لوم يابزي اخلنا صباح بخلت تحسون رخبينا حساب شعود ما ابز لكم سلام طعنا قسانتنا تمنو خسانا بتكم تشاو